أهلا بكم أحبائي في فيديو جديد على قناة تعلم مع أفعال. اليوم مع كتاب الأنشطة للسنة الثالثة ابتدائي، كتاب الفرنسية. نروح للصفحة 22، نواصل مع المقطع الثالث سيكونس نيميرو 3 المشروع الثاني وآخر مقطع في هذا المشروع. إذن جيكري جولي، جيكري جولي، أكتب وأقرأ. Premièrement, j'écoute et j'entoure l'on, lu. La syllabe l'on, L plus O, l'on, L plus U, lu. La locomotive, la locomotive. إذا أحبائي أذكر بطريقة تجزئة الكلمة إلى المقاطع اللفظية التي تتشكل منها، لأنها هي الطريقة الوحيدة التي تسمح للطفل بتعلم أولا النطق السليم والقراءة السليمة، ثانيا الكتابة الصحيحة. إذن عندنا لا، لو المقطع الأول، لا ال بلس لو عفوا ال بلس أو، لو كو سي بلس أو، يعني قلنا سي بلس أو ينطق كو. وعندنا في فيديو يبين الحالات المختلفة كيفية نطق سي، متى ينطق ك، متى ينطق سي. إذن قلنا سي بلس أو كو. لدينا مو المقطع الثالث ان بلس أو، مو المقطع الرابع تي بلس إي تي، والمقطع الخامس في بلس أو فو. لكن قلنا الأو في آخر الكلمة عندما تشكل كلمة أكثر من حرفين تنطق كسكون، لذلك نطقها في هذه الكلمة ف. لوكوموتيف، لوكوموتيف يعني العربة، لا لوكوموتيف. إذا هنا قلنا جونتور لو، إذا عندنا جونتور لو، عندنا لو لوكوموتيف. إذا درنا قمنا بتحويط لو، حوطنا. عندنا لا لون، لا المقطع الأول لو، المقطع الثاني ن لون. دائما الأو في آخر الكلمة ينطق ن ساكن، لا لون، لا لون. إذا حوط لو. عندنا لا بلو م، إذا هنا عندنا مقطعين لفظيين بلو م. المقطع الأول هو بلو، المقطع الثاني هو م، بلوم، بلوم الريشة، لا بلوم. إذا كذلك نحوط لا سيلاب لو. عندنا هنا الكلمة الصورة الرابعة لو، لو لوتوس، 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 لوتوس. عندنا مقطعين لفظيين. إذا نشوفوا السمع كيفاش المقطع بحركات كما العربية، مثل العربية تماما. يعني عندما نسمع فتحة، ضمة، كسرة أو مد فهو عبارة عن صوت، عبارة عن مقطع لفظي، لأنه المقطع اللفظي هو عبارة عن يتشكل من حرف ساكن وحرف حركة أو أكثر بطبيعة الحال، لأنه كاين لي سيلاب اللي فيها حرفين وكاين اللي فيها أكثر من حرفين، يعني حسب طبيعة الحروف التي تتشكل منها وعدد الحروف التي تتشكل منها. إن عندنا لو، لو، لوتوس، لو، لوتوس. كذلك هنا نحوطو لو. Deuxièmement, j'écoute et j'entoure de des. دائما استمع. دونك هنا نعتمد على الأذن، بعد ذلك نقوم بالتحويط. عندنا لو، غو، بي، ن، ثلاث مقاطع لفظية، واحد، اثنان، ثلاثة. غو الأولى، بي الثانية، ن غوبينة، غوبينة. إذن هنا دي غير موجود، فأحوط لو، روبون، روبون.
أعتقد أن هناك خطأ هنا، قد يقصد. المهم هنا كذلك لا توجد دو ولا دي. لو روبون أيضا لا توجد فيها دو ولا توجد فيها دي أيضا، وهي تشكل من كم مقطع صوتي؟ 1 2. غو هذا لاسيلاب نيميرو 1، و بون هو المقطع الصوتي الثاني. غوبون. لو غو بون مقطعين صوتيين كذلك. لو غو بون أيضا لا توجد دي ولا دي. لا كروش. لا كروش مقطع اللفظي الأول، مقطع اللفظي الثاني كروش. كذلك لا توجد دي. هنا واضحة أعتقد. لا كروش. إذا أحبائي سواء الأطفال أو الأمهات، يعني دوما لا أنسى أن أعلم الطفل كيفية تجزئة الكلمة إلى المقاطع اللفظية التي تتشكل منها، لأنه كما نقولوا احنا هذا هو لب الموضوع. يعني عندما يتعلم الطفل المقطع الصوتي بشكل صحيح والمقطع اللفظي بشكل صحيح، أكيد أنه راح يتعلم القراءة ويتعلم الكتابة بإذن الله بكل سهولة. وكاين هناك ملاحظة يعني نطبق فيها مع بنتي، دائما نخلي الطفل يحاول يقرأ السؤال، يعني ما نقولوش خلاص مازال ما وصلش وقت قراءة السؤال. لابد أننا نعلم الطفل ولا نرغم الطفل على قراءة السؤال حتى يعمل على توظيف ما تعلمه من مقاطع لفظية. عندنا جيكري دي سيلاب. troisièmement j'écris des syllabes de 2 lettres. إذا قلنا كاين مقاطع لفظية اللي تشكل من أكثر من حرفين، هذه عرفنا. دونك عندنا ال او يو او. إذا عندنا ال بلس اون لو، ال بلس يو لو، ال بلس او لو. عندنا كذلك او بلس ال اول، عندنا يو بلس ال يو، وعندنا كذلك او بلس ال ال. Quatrièmement, j'écris des syllabes de 2 lettres. De 2 lettres. Donc هنا عندنا R. هنا أعزائي أعتقد أنه هنا في السؤال الثاني ما قالك جيكوتي جونتور دو دي، هنا نورمالمون غ غي. إذا هنا جيكري دي سيلاب دو 2 lettres، يعني أكتب المقاطع اللفظية متشكلة من حرفين. عندنا R بلس O غو، R بلس U غو، R بلس E غو، ولكن نكتبوه. بالنسبة للسؤال الخامس جو روكوبي يعني أنقل. نحاول دائما أنني أكتب. دونك عندي هنا غاديا هنا مقطع لفظي وكلمة تشكل من مقطعين لفظيين. غاديا. عندي لميا لا هي المقطع اللفظي الأول ال بلس أ. لا سيلاب يتشكل فقط من حرفين. عندي ميا ان بلس اي بلس ا، هذا يعطيني مقطع لفظي مشكل من أكثر من حرفين، يعني متشكل من 3 حروف راح نعرفوها لاحقا. بالنسبة لصفحة 23، بالنسبة لصفحة 23 هنا la question numéro 6 j'entoure la syllabe puis je lis. j'entoure la syllabe puis je lis. donc عندنا لو le lotus, le lotus, le lotus, lu, la lune, le robot, عندنا rue, la ruche هي خلية النحل. La question numéro 7, j'entoure la phrase qui correspond au dessin. j'entoure la phrase qui correspond au dessin. يعني أحوط الجملة المتناسبة مع الصورة. ليلى écrit. إذا لاحظوا هنا ليلى تكتب. إذا ليلى écrit. Question numéro 8. Je barre l'intruse qui ne contient pas L, R.
جو باغ يعني اشطب. لانتروس يعني الكلمه الداخله ولا الصوره الداخله كي نو كونتيا با التي لا تحتوي لا على الحرف ال لا على الحرف ار. réveil réveil j'entends r je ne parle pas. purée purée j'entends r je ne parle pas. l'image fleur oui aussi j'entends le r. le lavabo lavabo j'entends l. armoire j'entends R. maison je n'entends pas R, je n'entends pas L, je barre l'intrus. tarte j'entends R. vache je n'entends pas R, je n'entends pas L, je barre l'intrus ou l'image. ardoise j'entends R, je ne barre pas. 9 j'entoure le modèle. هنا long L plus 1 la syllabe long ol long. هنا minuscule en cursive هنا majuscule en cursive ال هنا la ra lu lu aussi L majuscule en cursive lu aussi rue ro or ro aussi R majuscule en cursive rond R minuscule en cursive rond aussi j'entoure or non ré rue voilà rue minuscule en cursive rue majuscule en cursive R bien sûr rue هنا R minuscule en cursive. La question numéro 10 je regarde l'image et je lis à haute voix. je regarde l'image ولاحظ الصورة et je lis à haute voix. voilà elle dessine هنا أحبائي لما يقع قبل حرفين ساكنين لأنه ال هنا ال حرف ساكن عندنا دوزل وبالتالي ينطق ال ديسين وسينا عندنا دوزس عندنا الأو قبل الاس دوزس وبالتالي فهو واقع قبل حرفين ساكنين وبالتالي ينطق ديسين دوزس تنطق اس بيان سور ديسين. il joue au ballon هو يلعب الكرة. elle saute à la corde هي تقفز على الحبل. La question numéro 11 j'écris la syllabe dictée sur mon ardoise puis je recopie sur mon cahier. voilà أنا l'image c'est une voiture وبالتالي la syllabe qui manque يعني المقطع الصوتي ناقص هو RE لوتوس زهرة اللوتوس يعني المقطع اللفظي الناقص هو L plus O يعني L لوتوس L plus O. شكرا لكم أحبائي. هكذا نكون قد أنهينا هذا الفيديو. نأمل أن يكون مفيدا. إذا أعجبكم الفيديو رجاء شجعونا بلايك واشتركوا في القناة وفعلوا الجرس ليصلكم بالجديد. إلى اللقاء.